ڪهڙي الائي دور جي ٽيپ ۽ ريڊيا رکي ويٺو آن، هلي ڪونه ٿي، هرڀرو تون به ڪمال ڪيندو آن صابو. هو ڀاء مسئلو اهو آهي جو سڪون ته ماڻهو کي اچي ٿو نه ڪا شيء ڏسي ٿو خبر پئي آهي گهر ۾ ڪا شيء آهي پراڻي دور جي به اسان جي. پراڻي دور هلي نه هلي بس پئي هجي معنيٰ اها هانء تي تنهنجي تور هوندي ته بس پئي آهي شيء دل کي سڪون هي سمجهه دشمن تي دامان ضروري آهي پيارا. هلي ئي ڪونه مرڪ چپن تي ضروري آهي پيارا. گهمائي گهمائي بيٺا آهيون ڪا ٽيشڻي ڪونه ٿو کڻي يار. هي اسان پاڻ رڳو سيل کٽل ڏسجي ڪيئن ٿو هلي. بابا اڄڪلهه دور لڳو پيو آهي انٽرنيٽ جو ڏسين ٿو معنيٰ ائين خبر ڪائي اچي ٿي سيڪنڊن ۾ معنيٰ اچي ٿي وڃي موبائل ۾. اهو ته سڄو خبر آهي اسان کي سڄو اسان خبر آهي. ٻي خبر پئي. ڪهڙو وري؟ پاڻ واري وزير اعليٰ جي. ڇا ٿيو ان کي؟ ان ڏينهن بابا سومر واري ڏينهن ڇا ٿو ڪرئي سائين ٺڪاء ٿو ڪرئي ڇاپو ٿو هڻئي سنڌ سيڪريٽريٽ جيڪو تغلق هائوس ناهي جيڪو. هائو پراڻو اولڊ جيڪو. پراڻو جنهن جي هر سال ڪروڙين روپيا بجيٽ ايندي آهي ٺهي مون کي ڪونه ٿو صفا. اهو ساڳو ئي ساڳو لڳو پيو. اتي ڪو ڇاپو هنئي اچانڪ سومر واري ڏينهن صبح جو ڏهين وڳي بابا. هائو. هينئن جو جنهن سيڪريٽري جي آفيس جو دروازو کولي آفيس خالي. پوء؟ جنهن سيڪشن آفيسر جو وڃي آفيسر ئي ڪونه ڪوئي. سائين معنيٰ پريشان ٿي ويو يار اڄ آچر آ الائي مان ڀليو آ الائي هي نه آيا آهن دير ڪئي اٿئون. پوء ته بابا جنهن سيڪريٽري ڏي وڃي هڪڙي وري ڇا ڪيو ليبر واري سيڪريٽري ڏي ويو ان جي وري پي ايس چيس چي سائين بابا لاڙڪاڻي ويو آ. چي ها چي ها ڀلا مان اچان ٿو چڪر هڻي. سائين وري اڌ ڪلاڪ کان پوء چڪر هڻي آيو وري سيڪريٽري ويٺو هو. وزير اعليٰ پريشان ٿي ويو، اڌ ڪلاڪ ۾ لاڙڪاڻي کان ڪيئن پهتين تون بابا، ايڏي ڀلا ٽرين فاسٽ اچي وئي آهي، جهاز ۾ هيلي ڪاپٽر ۾. جن کڻي آيا توکي. اتي پهچي ويو، وري وري ٻئي سيڪريٽري ڏي ويو، بلديات واري ڏي، روشن شيخ ناهي پاڻ وارو لاڙڪاڻي وارو يار. ها بلڪل سائين. اهو سيڪريٽري آهي نه بلديات جو، ان جي آفيس ۾ وري اهو به ڪونه، چيو بابا هي ڪاٿي آهي، چي ته چيف سيڪريٽري جي اجلاس ۾ ويو آهي، وزير اعليٰ صاحب چيو اجلاس ڪوئي آهي ئي ڪونه، اڄ خبر ئي ناهي مون کي، اجلاس وري ڪاڏانهن آيو. پوء ته بابا ڪو سيڪريٽري ڪونه مليس، آخر ستين فلور تي جيڪا پنهنجي آفيس اٿس، اوڏي هليو ويو. وڃي ڪري اتي ڏٺي، چي وزير اعليٰ ڪاٿي آهي، اهو ڇو ڪونه پهتو آهي؟ ماڻهن چيس سائين اهي توهان آهيو بابا سائين. اها حالت لڳي پئي. ڀلائي سائين گهرو ڏند ڏيئي آيو ڇا هن گهمري؟ الائي لڳي ٿو ائين ڪو هفتي جو پهريون ڏينهن هو، چي مان ڇاپو هڻان وڃي ڪري، وري چي اڃا ڇاپا هڻندو رهندم مان. اهو هاڻي اهو ته هاڻي وزير اعليٰ کي ته ٺهي ئي نٿو جو ڇاپي جو آفيسر آهن ان جو معنيٰ ان جو پنهنجو هڪڙو حيثيت آفيسر جو. ڏس ته ڏهين وڳي ڪو ايندو آفيسر يار. ها ڇاپو هڻبو آهي ڪو پٽيوالي تي هجي ڪو ڪلارڪ تي هجي ڪي سيڪريٽري تي.